اے ڄݨا گھن ہے پوڑی۔ اے چڑھ نہیں سڳدا، نہیں پوڑی دے ذریعے چڑھسوں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ تے اچھا، ہݨ سویر the time ہے، میݙی کنڈیشن تہاکوں لڳدا پیا ہوسی، وال وی خراب ہن پئے۔ تے میں اٹھیاں، وضو کیتے، نماز پڑھی میں، اوں توں بعد ساݙا ہک رشتہ دار آیا ودے ملتان توں۔ او پہاڑی ماکھی بݨے لہیندا پئے، میں کہ کیوں نہ دوست نال شیئر کر ݙیواں، ویڈیو بݨا گھناں کہ کیا او اڳے لہیندا ہا، کیویں ہݨ لہیندا پئے تے ݙردے نہیں ݙردا، انہیں ڄل کے ݙیہدے ہیں۔ تساں اگر نویں ہیوے ساݙے چینل تے، چینل کوں سبسکرائب کرو اور ویڈیو کوں لائک کرو۔ اے کیا بݨائی کھڑے؟ اے بݨیا پئے دھواں، ایندے نال دھواں ݙیسی تے اݙو میں تاں بوتل ڈیزل پئے تھیا۔ اڳے لہیندا رہنے۔ تاں دھوڑا ہن۔ خیال کریں متاں ساکوں کٹھے ڳالیں، میں ویڈیو بݨیندا کھڑاں، میکوں کٹھے ڳالیں۔ ایندے وچ دھواں بݨائی کھڑے۔ تیݙے اندر۔ اچھا، اے ݙیکھو، اے دھواں تلو رکھسی تے ماکھی ویسی اٹھی۔ ہے پہاڑی ماکھی، میں آپ ݙرداں پہلے وی۔ ہݨ ویڈیو کیویں بݨیساں، میکوں اے سمجھ نہیں آندی۔ تے اے سئیں نوجوان لہیندا پئے۔ میری جاہ تے کوئی ٻیا ویڈیو بݨاسی، میں وانڈھا کڈھساں، زرداری گھلیساں۔ ڄلدے پئے سئیں ویڈیو بݨیندے ہیں، ماکھی۔ میں وانڈھا کھڑاں، تہاکوں زوم کر کے ݙکھیساں، متاں میکوں ڳالے۔ اے زوم کریندا پیاں، اتھاں ٻیٹھی ہے، اتھاں۔ تہاکوں لہاوݨ توں پہلے میں ݙکھا گھناں، تے اے نہ ہووے ولا میݙے کپڑے کالن چمبڑ نہ ونڄے۔ اے ݙسدی ہے تہاکوں تاں ایں جاہ تے ٻیٹھی ہے، اے ݙیکھ گھنو، اے ٻیٹھی ہے تھئی۔ اچھا، اساں ہݨ ماکھی دے نال آئے کھڑے ہیں۔ تہاکوں اے ݙیکھو، اتھاں اے دھواں چائی ودے، ماکھی ایں سامݨے ایں ککر تے ہی، ایں ٹالی دے نال اوں ککر تے۔ تے میں تہاکوں ݙکھاس گھنداں، اے ایݙو سویر the time ہے بالکل ہی۔ اتھاں سورج تہاکوں ݙسدا پیا ہوسی کہ ہݨ ہی نکلدا پئے۔ تے اللہ خیر کرے، کیا بݨدے، تساں ساتھ رہسو۔ اگر نویں ویور ہیوے تے سبسکرائب کریسو تے لائک کریسو۔ لہا ایݙے ہیں کݙے ہیں۔ اے چڑھسیں کیویں؟ کوئی پوڑی منگویندا پئیں کیا؟ کیویں چڑھدے؟ ہیں؟ تہاکوں مزید میں ݙکھا گھناں، حالی ڄݨا شروع کوئنی تھیا، ماکھی کتھاں ٻیٹھی ہے۔ اڳیں تہاکوں ݙکھائی میں، بہرحال کہ ولا وی تہاکوں ݙکھیندا پیاں۔ اے ٻیٹھی ہے پہاڑی ماکھی۔ تے میں وݙا ݙرداں، چلو بھئی چھوٹی دیسی ماکھی ہووے ہا تاں بندہ نال کھڑا رہوے ہا۔ اے جیڑھے لہاوݨ پوسن، میں بھڄ ویساں سائیڈ تے۔ تے پچھے ݙیہدے اڳاں ویڈیو بݨدی ہے، نہیں بݨدی کیا۔ تہاکوں کنفرم کر ݙیواں تے اے ݙیکھو سورج اڄاں ہݨ نکلدا پئے، سویر the time ہے، ٻہوں ہی خوبصورت موسم ہے۔ تے اے ڄݨا گھن ہے پوڑی، اے چڑھ نہیں سڳدا، نہیں پوڑی دے ذریعے چڑھسوں۔ کجھ نہیں تھیندا، ایݙو میݙے کٹھے زرداری آ کھڑ، کوئی گھاٹا وادھا۔ ہݨ جیڑھا لہیندا پئے میں پچھاں تھیندا وینداں، ڳالھ ہے سدھی۔ ایݙے چڑھدا پئے، حالی تاں ونڄوں ایݙو۔ اے ساݙا رشتہ دار ہے ملتان دا، ایں آکھے میں لہیساں تے اڳیں وی لہیندا رہنا۔ اے لہیندا رہنا ہے، ایویں میکوں چکر ݙتی پئے۔ اے سامان تیار ہے، ڈیزل ہی تے بالٹی دے وچ ماکھی پیسی دھوئیں واسطے۔ تے ہݨ میں ایݙے سائیڈ تے ہٹدا پیاں، تھوڑا تھوڑا میں پچھاں تھی ونڄاں، کوئی اعتبار کوئی نہیں۔ درے سارا وݨ۔ تے ہݨ میں آیا کھڑاں تھوڑا جیہاں وانڈھا۔ ایݙے میں وانڈھا سائیڈ تھیاں، میں آکھیا کیوں نہ، میݙے کالے کپڑے ہن تے پہاڑی ماکھی اٹھے کے میݙے اتے ٻہہ ونڄے۔ میں اپݨا بچاؤ کرݨ واسطے وانڈھا آ ڳیاں۔ تے تساں نال رہسو ویڈیو دے، تہاکوں ݙکھلینا اوں جگہ تے، اوں جاہ تے لہیندا پئے۔ تے میں اتھاں آیا کھڑاں، تقریباً درست فاصلہ درست تے تقریباً نہ آسی، میݙا خیال ایویں ہے۔ اے ݙیکھو، ہݨ چڑھ ڳئے ڄݨا، میں تاں وانڈھا آیا کھڑاں، تہاکوں زوم کر کے ݙکھینا، اگر تہاکوں ݙسدے تاں ݙکھاوݨ دی کوشش تاں کرینا۔ بہرحال کہ اساں ݙردے ہیں۔ اے تہاکوں دھواں، ایں جگہ تے تہاکوں دھواں ݙسدا پیا ہوسی، سامݨے ݙیکھو، ایں جگہ تے چڑھیا کھڑے۔ تہاکوں پتہ ہی ݙائیں ونڄݨی ہے۔ اے ݙیکھو، اساں وانڈھے آئے کھڑے ہیں، لیکن او لہائی آندے، پتہ نہیں بالٹی خالی گھدی ودے، کشے چائی ودے، ہݨ اللہ ڄاݨدے۔ اے لہائی ودے کشے ہے صحیح۔ پوڑی کݙے کیتی نے؟ پوڑی۔ تہاکوں میں اتھاں تھوڑی ڈھائے پئی نا، اوندے نال چائی آواں۔ اے ݙیکھو، تھٻا ماکھی دا گھوݨی اتے ٻیٹھے نے، دیسی پیور ماکھی وے۔ ارے امرود بھی تو ماکھی ہݨ اتھاں پئی ہے بھائی۔ لہاوݨ والی۔ اے ماکھی چاوݨ ویندا پئے۔ ڈیزل، او ڈیزل ساٹاں اتوں۔ اے ݙیکھو، گھݨ وی ودن تھئے اتے، انہیں کوں کاٹ سٹیسن تے ول ایندے وچ تھٻا نکلسی ماکھی دا۔ ڄݨا پوڑی چائی ودے، پوڑی اتھاں کھڑیندا پئے۔ چبو آر چاہے کوئی ݙیٹ آ رکھے۔ رکھ چا، کوئی نہیں آیا۔ ایندے وچ دھواں بݨیسی، اے بھا ٻلدی پئی، تہاکوں ݙسدا پیا ہوسی۔ تے اے ہݨ ماکھی کریندا پئے صاف۔ اے تاں کوئی طریقہ کائے نشے، اساں خالی ماکھی کنے ݙردے ہیں، تیں لہا گھدی ہے۔ اے مویا چوکھی دیر لڳݨی ہے۔ اے تھوڑی نکتی پئی ہے، ٻیا کیا ہووے۔ بڑا کوئی نکلا پئے مال۔ کتھاں؟ ماکھی لڑدی ہے جے ظفرا۔ کتھے؟ پچھوں کانڈ تے ٻیٹھی ہے۔ وݙی؟ ہاں۔ اوکوں ݙیکھ تاں ہݨ ایکوں ݙیکھ ہاں۔ اوندے نال ہک بھلیندا ہی نہیں۔ اے ہیندے چ ڈھا پئی، اوݙے اتھے ڈٹھی پئی ڈھیر ساری۔ ہݨ نہیں، کوئی نہیں گئی۔ حالی کھڑی ہے۔ میرا ماکھا ہے۔ ہاں۔ اور ماکھی کا ہے۔ گرمیاں دی گھاٹی بہت زیادہ ہے۔ ایں بھا کوں پاݨی سٹیندے پئن تے اے ݙیکھو، اے بھا کوں پاݨی سٹیندے پئن، متاں کوئی ٻال شال ڳلے۔ اے کوئی شے پڑھدے ایویں اندازے تے لہانے۔ اے ماکھی پیندے پئے ہیں صاف ستھرا کر کے۔ اے انہیں بوتلیں اچ پیسوں۔ آندی نہیں نہ پئی۔ فل تھئی، فل ٻیٹھی ہے جو ݙٹھئی۔ اتھاں چنڳا بھلا ݙکرا ڈھہ پئے۔ ہری کھڑی ہے۔ یار، او تاں وݙی کھڑی ہے۔ اچھا دوستو، ہݨ اتھاں ہی ویڈیو دا کریندا پیاں اینڈ۔ ملسوں انشاءاللہ نیکسٹ ویڈیو دے وچ، بہترین ویڈیو تہاݙے واسطے گھن کے آساں، انٹرٹینمنٹ، انجوائبل ویڈیو ہوسن۔ تے اگر تساں ساݙے چینل تے نویں ہیوے یا تہاکوں اے ویڈیو پسند آئی ہے تاں سبسکرائب کرو اور ویڈیو کوں لائک کرو۔ ایں وقت میں اجازت گھنداں، اللہ حافظ۔